دعا، بی بی اماں دی دعا تاں ٹر تے ٻیڑے تار ݙیندی۔ سبحان اللہ۔ بی بی اماں دی دعا، جݙاں گھن تے ویسی نا سوہݨے ابے سئیں دی دعا تے بی بی اماں دی دعا، کالے نانگ دے پیر آ ونڄے، کالا نانگ ہی منہ بند کر پوندا تے کائنا ݙنگ مریسی۔ تیݙے نال ماء پیو دی دعا ہے، بولو تاں سہی۔ سبحان اللہ۔ ماء پیو دے دعائیں پیو۔ ماء پیو کوں کنڈ نہ کیتی کرو، انہاں دے ٹھڈے ساہ نہ کڈھیجو۔ چٹی ݙاڑھی آلے پیو کوں ایں نہ آکھیجو بے وقوفا، پرتی تے منہ کر تے تیݙا منہ نہیں بݨدا۔ پچھ انہاں کنے جیندے ابے دی قبر دا لیپا سکا۔ اللہ دی قسم ہے، پیو جیندا ہووے تے پتر دے سر تے وزن آ ونڄے، ہک ہک دے پیریں تے پٹکے رکھ، پھاڑ سینے والا تے پتر کوں پتہ ہی کوئی ہوندا۔ تے جݙاں والد فوت تھی ونڄے تے قبر دا لیپا سک ونڄے، ولا زمانے دی اکھ دا پتہ لڳدا جو ماء پیو ہستی کیجھی۔ کہیں سانوں بارہ ݙیوے، اڄ وقت ہے ماء پیو دی عزت کر۔ ماء پیو کنے دعاواں پن گھنو۔ اڄ وقت ہے، اللہ رزق ݙتے، اپݨے مسجد شریف ہے، او مسجد دے امام دی پارت ہے، او مسجد دے امام دی پارت ہے، مسجد دی صف دی پارت ہے، مسجد دے بلب دی پارت ہے، مسجد دے فرش دی پارت ہے، مسجد دے دریے دروازے دی پارت ہے۔ جس ویلے اللہ دا گھر آباد کریسی، رب تیݙے نسل کوں آباد کریسی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ شکر الحمدللہ، میری بڑی خوش نصیبی ہے کہ میرے چودھار باعمل اہل دین موجود ہے۔ میری وݙی خوش نصیبی ہے کہ حفاظ کرام موجود ہے۔ میکوں غور کریسو، میں کہ چنڳے لوگو، جس ویلے بی بی اماں انگلی پکڑی ہے تے کیا فرمائے نے، پترا، جو تیری زبان ہووے تے تلاوت قرآن ہووے۔ اچھا، تھوڑا غور کریسو، بچے دی عمر 4 سال تے 4 مہینے، کتنی عمر سئیں؟ میرے پچھلے دوست آواز تھوڑی اچی کرے تو، کتنی عمر ہے سئیں؟ 4 سال۔ 4 سال تے 4 مہینے۔ 4 مہینے۔ عمر 4 سال 4 مہینے۔ استاد دی تک عمر نکلدا۔ جیں جوان دا ݙینہہ مخلوق دے ناویں تے رات خالق دے ناویں۔ سبحان اللہ۔ اے جیڑھے لا لا تے ٻیٹھے اڳوں سر تے ہتھ رکھے، پترا، پڑھ بسم اللہ الرحمن الرحیم۔ بچے دی اکھاں وچوں نیر آئے۔ سبحان اللہ۔ پر پترا روندا کیوں ہے؟ کیا گھر دی مونجھ ہئی؟ عمر تاں 4 سال 4 مہینے ہئی۔ کیا مونجھ ہئی گھر دی؟ کائنا سئیں، گھر دی مونجھ تاں کونی۔ پترا، ولا تیکوں پڑھویندا تے توں روندا کیوں ہئیں؟ رو تے استاد جی آپ فرمائے وے جو پڑھ تے دل آہدا پئے جیڑھا گھروں پڑھیا نا، پر اوہو نہ سݨا کے۔ سبحان اللہ۔ یارا، کیجھے گھر ہن جنہاں گھریں دے بچے دی عمر 4 سال 4 مہینے تے استاد کوں عرض پئے کرے، استاد جی، جیڑھا گھروں پڑھیا نا، اوہو نہ سݨا گھناں۔ استاد صاحب حیران تھئے، یار عمر 4 سال 4 مہینے ہس، ادب دی ذات ہی ہس بھی ہاں، پترا سݨا ہاں کیا پڑھیا نہیں۔ بس اجازت ملݨ دی شرط تے رنگ لڳا۔ سبحان اللہ۔ پہلا سپارہ یاد، ݙوجھا سپارہ یاد، تریجھا سپارہ یاد، چوتھا سپارہ یاد، پنجواں، چھیواں، ستواں، اٹھواں، نواں، 10واں، 11واں، 12واں، عمر 4 سال 4 مہینے، 13واں۔ ٻولیسو سبحان اللہ تے تاں ٻولیسو۔ سبحان اللہ۔ باہر والے دوست تاں سبحان اللہ ٻولو۔ سبحان اللہ۔ جیڑھے سائیڈ تے ٻیٹھے ہوئے، جیڑھا ہک واری سبحان اللہ ٻولے نا، اونکوں 90 نیکی ملدی، ٻولو تاں سہی۔ سبحان اللہ۔ میں نہ دا ثواب دا بھریاں باتیں ݙیندوں۔ سبحان اللہ۔ ہک عالم دین دے عرس تے آپاں آئے ٻیٹھے سے۔ مرد قلندر جوان دے عرس مبارک تے آئے ٻیٹھے سے۔ جے جوان دے اتے سید دا سایہ، ٻولو۔ سبحان اللہ۔ ہائے۔ میکوں غور کریسو، عمر 4 سال 4 مہینے، 13واں سپارہ یاد۔ او، عمر کتنی ہے سئیں؟ 4 سال 4 مہینے۔ او گبھرو جوان جیڑھے میرے بھرا ٻیٹھے نے، گبھرو جوان۔ کیا حال ہے؟ جنازہ یاد ہے یا کیا؟ اللہ۔ عمر کتنی تھیندی پئی بھراوا؟ یا چٹی ݙاڑھی والے بزرگ ٻیٹھے تے بچہ سمجھ تے میݙے توجہ کریسن۔ میکوں جلے نظردے وے، میݙا ہاں ٹھر ویندا جو چٹی ݙاڑھی والے موجود ہیں، مالک دی برکت موجود ہے۔ سبحان اللہ۔ چٹی ݙاڑھی والے جتھاں ہووے نا، صرف اللہ دی برکت۔ سبحان اللہ۔ برکت ٻیٹھے، چٹا ݙاڑھی والے نا سی۔ تاں میں انہاں کوں ایہو کجھ عرض کریساں، میرے بزرگو، اپݨی اولاد کوں عید آکھ ݙیوے جو پترا، اے ساݙا فلانے گھر نا پگوں وٹا لین، ساݙی سلام دعا لین۔ ہاں، اے مامے دا گھر ہے، چاچے دا گھر ہے، ݙاݙے دا گھر ہے، اے فلانے دا، اے ہر گھر دا اپݨی اولاد کوں ݙکھیندے وے، کہیں ویلے جمعہ دے ݙینہہ تے انہاں دی ٻانہہ پکڑ کے آکھیا کرو، اے اللہ دا گھر ہے، ٻولو تاں سہی۔ سبحان